شاعری دی کتاب تے ڳالھ کرݨی ہے نا سئیں، اوندا ناں ہے نین سمندر تار، شاعر ہے حیدر شیراز۔ کمال شاعری ہے، خوبصورت شاعری ہے، استادانہ شاعری ہے، ہنر دے وچ وی خوبصورت، خیالیں دے وچ وی خوبصورت، محبت دی شاعری اور اوندے وچ مزاحمت دی شاعری، کمال ہے۔ میں اڄ اے کیوں نہ آکھاں، اگر انٹرنیشنل زبانیں دے طور تے وی سرائیکی زبان کوں پرکھیا ونڄے، سنڄاتا ونڄے، ایندے اتے تنقید کیتی ونڄے، اے کہیں زبان توں گھٹ کائنی۔ ہاں، اگر فارم 45 دی اکھ نال ݙٹھا ونڄے تاں، جے فارم 47 دی اکھ نال ݙٹھا ونڄے تاں سرائیکی ٻولی کوں کہیں ویلے کوئی آکھسی ساݙی ہے، کہیں ویلے کوئی آکھسی ساݙی ٻولی دی بھیݨ ہے تے کوئی آکھسی دھی ہے۔ نہ، اے ویسے سارے ٻولیاں دی ماء ہے۔ اوندے وچوں میں ہک ݙو غزل سݨیندا۔ حیدر شیراز کوٹ ادو دا شاعر ہے، احسان پور دا۔ میں دا کوٹ ادو دے وچ سرائیکی شاعری دے وچ جیویں منفرد کلام حیدر شیراز دا ہے، ایویں ہی چند سینئر شعراء دا وی ہے۔ میں اوندی غزل ہک پیش کریندا تہاکوں، جو تساں سݨسو، چس چیسو۔ او لکھدن، چپ نہ کر اڄ تاں کجھ توں الا ٻیلیا، مونجھے مسئلے دا کوئی حل ݙسا ٻیلیا۔ اساں پہلے وی روندے تے کھلدے ودوں، ترس آوی تاں ول نہ روا ٻیلیا۔ ݙیکھ گھن در بدر کہیں کوں نہ کر اتھاں، چارے پاسوں ہکو ہے خدا ٻیلیا۔ ایہو منت کریندا کھڑا ہاں تیکوں، اے جتی فاصلے نہ ودھا ٻیلیا۔ واہ واہ۔ وقت اوکھا ہے کوئی کہیں دا کائنی اتھاں، تھی سڳی اپݨی پٹکی بچا ٻیلیا۔ تیکوں ڈھیریں دا ماݨ اے تاں ہووے پیا، ساݙا اللہ ہے مشکل کشا ٻیلیا۔ تیݙا ہووݨ ضمانت حیاتی دی ہے، لا دوا مرض دی ہے دوا ٻیلیا۔ اپݨے جیوݨ ہے شیراز جیندا ودے، ساکوں جیوݨ دی نہ ݙے سزا ٻیلیا۔ واہ واہ، خوبصورت۔ حیدر شیراز، مبارکباد۔